السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، اساں مہینہ ݙیڈھ مہینہ تھی ڳئے، پہلے ہک ویڈیو پاتی ہاسے، اساں بھی الیکشن دے واسطے تیار ہیں۔ ساکوں دوستیں دی سپورٹ چاہیدی ہے، مشورہ چاہیدا ہے۔ انشاءاللہ تعالیٰ ہݨ این اے 185 سیٹ خالی تھیندی پئی ہے۔ الیکشن تے ڈی جی خان دے وچ انشاءاللہ تعالیٰ ایم پی اے، ایم این اے دی سیٹ ہے ماشاءاللہ۔ تے اساں دوستیں دے مشورے دے نال، تہاݙی سپورٹ دے نال اساں اپݨے کاغذات وغیرہ جمع کرواؤں یا نہ کرواؤں۔ عمر خان، عمر حنیف سرکانی ساݙا بھرا ہے، دبئی توں سپیشل، انہیں ساکوں مشورہ ݙتے، انہیں دی تہہ دل کے شکریہ ادا کریں۔ انہیں کہ پاگاں دے وچ اساں ٻہوں وݙا پوسٹر لیسوں تہاݙے ناں دا، تساں سردار صاحب الیکشن تے اٹھو، نویں چہرے اساں ݙیکھݨ چاہندے ہیں تے محبتاں ݙیکھݨ چاہندے ہیں، پیار ݙیکھݨ چاہندے ہیں۔ انشاءاللہ تعالیٰ ساݙا نعرہ اوہو ہے، غریب the help کرݨی، معذوریں the help کرݨی، یتیم بچیں the help کرݨی تے غریبیں نال ہیلپ کرݨی۔ انشاءاللہ تعالیٰ امداد کریسوں، جتنا ساݙے کول سپورٹ تھیسی، انشاءاللہ تعالیٰ اساں کریسوں۔ این اے 185 سیٹ خالی ہے، کل دا فیصلہ آ ڳئے، تہاکوں پتہ ہے پیا عدالت دے وچوں، تے انشاءاللہ تعالیٰ او سیٹ خالی ہے۔ ساکوں ݙسیسو تساں دوستیں دے مشورے دے نال اساں اپݨے کاغذات نواں جمع کروں یا نہ کروں۔ جیویں ساکوں عوام رائے ݙیسی، اتھوں دی این اے حلقے دی عوام، این اے 185 دی عوام ساکوں جیویں سپورٹ کریسی، اساں انشاءاللہ تعالیٰ ہنائیں دی رائے نال چلسوں۔ اگر تساں ساکوں عزت، محبت، پیار ݙیوݨ چاہو تے اساں انشاءاللہ تعالیٰ اساں ایں سیٹ تے کھڑے تھیسوں۔ اگر تساں نہ ݙیوݨ چاہو، کوئی غلط کمنٹ کرݨ دی ضرورت ہی کوئی نہیں، اساں کوئی ضرورت کوئی نہیں۔ اساں پہلے وی کوئی نہیں الیکشن لڑ کے اپݨا ناں بݨایا، اساں ہݨ وی الحمدللہ ساݙا پوری دنیا دے اتے ناں ہے۔ تہاݙی محبت دی وجہ کے، تہاݙی عزت دی وجہ کے، تہاݙی محبت ݙیوݨ، پیار ݙیوݨ، عزت دی وجہ کے۔ تے انشاءاللہ تعالیٰ ہݨ ہی تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ جیویں ساکوں فالو کیتی پیو، لائک کیتی پیو، فیس بک تے، یوٹیوب تے یا ساݙی ٹک ٹاک تے محبت ݙیندے وے، عزت ݙیندے وے، تے انشاءاللہ تعالیٰ ساکوں ہݨ وی ساکوں کافی ساری امید ہے، ساکوں انشاءاللہ تعالیٰ اتھوں وی ساکوں انشاءاللہ تعالیٰ ساکوں بھرپور انشاءاللہ تعالیٰ تعاون وی ملسی، عزت وی ملسی، پیار وی ملسی۔ تے انشاءاللہ تعالیٰ اساں وی بھراویں کوں، دوستیں کوں انشاءاللہ تعالیٰ عزت وی ݙیسوں، پیار وی ݙیسوں، سر نہ جھکݨ ݙیسوں انشاءاللہ تعالیٰ۔ تے ساݙی اپیل ہے، ساݙے نال تھیو، ساکوں سپورٹ کرو، محبت کرو ساݙے نال۔ انشاءاللہ تعالیٰ اساں وی تہاݙی سر جھکا نہ تھیوݨ ݙیسوں، محبت ݙیسوں، عزت ݙیسوں، پیار ݙیسوں۔ زیادہ توں زیادہ ویڈیو شیئر کرو۔ اتھاں لوہے پہاڑ اٹھیا کھڑا ہئی 175 والی سیٹ تے مظفر گڑھ دے وچ، تے ماشاءاللہ اوندی کامیابی ہئی۔ لوک نواں چہرہ ݙیکھݨ چاہندے، جیڑھے 30، 30، 50، 50، 70، 70 سال توں ٻیٹھن، انہیں کوں یعنی کہ او اتنا کارکردگی کائنی ݙکھائی۔ او آہدن ساکوں نواں چہرہ ݙیکھوں، نویں کارکردگی ݙیکھوں، نواں سپورٹ کرݨ والا بندہ ݙیکھوں۔ تے انشاءاللہ تعالیٰ اساں عزت وی ݙیسوں، پیار وی ݙیسوں۔ ساݙا کہیں نال مقابلہ کوئی نہیں، ساݙا ہے ریکویسٹ محبت ہے، ساکوں عزت دے بدلے عزت ہی چاہیدی ہے۔ جیویں تساں رائے ݙیسو، اڄ جمعرات دا ݙینہوار ہے، انشاءاللہ تعالیٰ کل جمعہ وی ہے، ول اساں تہاکوں ویڈیو ہفتے دا ݙینہوار یا اتوار دا ݙینہوار پچھسوں، تہاݙے کول مزید اساں کمنٹ وی پڑھسوں۔ زیادہ توں زیادہ ویڈیو کوں شیئر کرسو۔ این اے 185 سیٹ خالی تھیندی پئی ہے، انشاءاللہ تعالیٰ اساں اپݨے کاغذات نواں جمع کروں یا نہ کروں، آؤں یا نہ آؤں، تساں ساکوں رائے ݙیسو، محبت ونڈیسو، پیار ونڈیسو، ولا ݙسیسو سی کیڑھی اساں پارٹی دے نال کھڑے تھی ونڄوں۔ تے کافی سارے ساکوں پارٹی دا پہلے وی ایہو تھئی ہے، آفر تھئی ہے۔ انشاءاللہ تعالیٰ مزید وی اللہ سئیں عزت ݙیسی، تساں وی عزت ݙیسو، محبت ݙیسو، پیار ݙیسو۔ ٻہوں مہربانی۔ زیادہ توں زیادہ ویڈیو ساݙی اپیل ہوندی رہندی ہے، ݙیکھسو یوٹیوب تے، فیس بک تے، تے ٹک ٹاک تے شیئر کرسو، محبت ونڈیسو، چنڳے چنڳے کمنٹ کرسو۔ اگر تہاݙی محبت ہوسی تے اساں اٹھسوں، تہاݙی محبت نہ ہوسی، اساں کوئی ضرورت کوئی نہیں۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ السلام علیکم۔